مہربانک، بخیر ٹی پاوہ نمے۔ اینو نا ٹاپک ننا سرحال ننا ناپ تول نا زی ٹی، وزن نا زی ٹی۔ مہربانک، ناپ تول وزن، ہرا وخت کہ ناپ تول نا ہیت و گپ مریکک تو نن تینا معاشرہ، نن تینا راج آ نظر شاغنک۔ یقیناً کہ ارے معاشرہ، راج ہرا وخت کہ دکاندار تا پارہ یا جاگہ سے ناپ تول والا کہ ارے سلسلہ غاک مریرہ تو ناپ تول نا اسہ کہ ارے پاس بھلو کڑد اسے۔ مہربانک، ناپ تول وزن ٹی اگر کمبوتی مرے، کس اس تینا گڑاس ہلیک، ساز و سامان اس ہلیکک، اگہ وزن ٹی کہ ارے کمبوتی مرے اور قیمت کہ ارے پورو ہلنگے، یقیناً کہ ارے اسٹ تو است ہسونی مریک، ارٹمیکو کہ ارے حق خلنگک اور اوڑتون اوار کہ ارے دا لیگل ءُ کاریم اس if, دا کہ ارے الیگل ءُ کاریم اسے۔ الیگل انت کہ ارے ننا، نن تینا کہ ارے کہ ننا قانون ءِ، ننا صوبہ نا نظر شاغنک، ننا کہ ارے وطن نا نظر شاغنک، پاکستان نا، کہ ننے ہچو اجازت اس اف کہ نن کہ ارے غیر قانونی آ کہ ارے الیگل ءُ کہ ارے کاریم کینک۔ ارے کہ ناپ تول ٹی کہ ارے، ناپ تول ٹی کہ ارے، نن اینو پگہ ہرن کہ چندی جاگہ تا مخلوق نا کہ ارے غاو بریکک، غاو انت کہ بریکک، غاو ہندا بریکک کہ ناپ تول ٹی کہ ارے بھاز آ جاگہ غاتا کہ ارے چندی قسم نا کہ ارے ہمو قسم تے استعمال کیرہ، ہمو ٹریکٹر تے استعمال کیرہ، ہمو طریقہ تے استعمال کیرہ کہ کس ءِ سما تمپ اور وزن ٹی ناپ تول ٹی کہ ارے کمبوتی مرے۔ چنکو مثال ایتیوہ نمے داڑے کونڈی ٹی گڑاس، دنکہ گنڈیری اس مریک، گنڈیری ءِ کہ ارے اگہ ہندن کہ ارے چلر صاف کیر، تخر، بغا کیر تے ہمو قیمت ٹی، ہرا کہ قیمت ٹی کہ ارے اوتے سودا کروئی تہ۔ ولے گنڈیری کہ ارے دیر ٹی تخرہ تے، اوکا گڈ کہ ارے تخرہ تے کہ دیر زرس ہرفے، وزن کہ ارے زیات مرے۔ تو یقیناً ناپ تول نا ارٹمیکو پا نظر شاغنہ کہ داڑے ہم کہ ارے اسہ قسم اسے کہ نا صاف گڑا نے رسینگنگ افک، دیر ٹی خلنگک۔ اور اوڑتون اوار کہ ارے سبزی نا بانا یا کہ ارے ہندا مریک کہ سبزی تے کہ ارے وار وار ایہن ہم کہ ارے تازہ تخنگ کن دیر خلوئی تمک، ولے کہ ارے اوڑتون اوار اوار یقیناً کہ ارے اوفتا وزن ہم کہ ارے بھاز، یعنی کچ آن زیات دیر خلنگ، وار وار خلنگ، اوڑان کہ ارے اوفتا وزن ہم کہ ارے زیات مریک۔ دنکہ ساگ بغا مریک اگہ دا وخت آ کہ ارے تو ساگ ءِ کہ ارے زیادہ دیر خلنگ و دیر ءِ کہ ارے ہرفیکہ کلو نا، ہرا وخت کہ کلو نا حساب اٹ ہمو بنڈل کہ ارے بغا مریکک تو اوڑے ہم کہ ارے دن سمجھ ناپ تول ٹی کہ ارے کمبوتی والا سلسلہ غاک کہ ارے خننگرہ۔ اور اوڑتون اوار دنکہ سو مریک، سو، خاص طور پر کہ ارے ککڑ نا سو، اودے ہم کہ ارے ہندنو طریقہ اس ٹی کہ ارے زیادہ کہ ارے دیر خلنگک کہ اونا کہ ارے وزن کہ ارے زیات مرے۔ مہربانک، یقیناً کہ ارے شاید کہ ارے ہرا کہ کاروبار کروکاکو شاید او سرپند کیر ہندا کہ یا کہ نن دا گنڈیری تے دیر ٹی چڑفنہ تخنہ تو داڑان کہ ارے گنڈیری کہ تازہ رہینگرہ، یا کہ ارے او دا سوچ کیرہ کہ نن دیر خلینہ یا کہ ارے دیر ٹی تخنہ تو داڑان کہ ارے ہمو گڑا صحیح رہینگکک۔ او گڑا اسٹ تو ہمو ذائقہ رہینگپک، ارٹمیکو کہ ارے ناپ تول ٹی کہ ارے انتہائی کہ ارے کمبوتی مریک۔ ناپ تول ئنا لحاظ ٹی نن نظر شاغنہ کہ گچین انگا اسلام نا تعلیمات آتے انتہائی سختی ٹی کہ ارے ننے منع کننگانے کہ ناپ تول ٹی کم کروئی افک۔ انتئے ہرا وخت کہ ناپ تول ٹی نن کم کینہ، دا دنیا ٹی شاید نن کس ریفنک، ولے کہ ارے ہرا کہ ناپ تول ٹی کمبوتی اسکہ، او بقایا بشخ کہ ارے ایلو جہان ٹی ای و نی، نن و نم امر ایتون، امر برابر کرون، ہراکان کہ ارے ایتونک۔ گچین ہندادے کہ ناپ تول ٹی کہ ارے کمبوتی مفک۔ اوڑتون اوار کہ ارے اسہ غریب اس، اسہ مزدور اس، دیہاڑی دار طبقہ اس کہ ارے، او بھاز مشکل اٹی کہ ارے، تو اٹی کہ ارے، کلو اس سو ئنا کہ ارے ہلیکک کہ کلو اس سو ئنا دے وخت تو اٹی یا ارا تو اٹی یا مسہ تو اٹی یا شش تو اٹی اسہ کلو اس مشکل اٹی ہلیکک۔ تو او ٹائم کہ ارے ننا ہرا کہ مزدور طبقہ ءِ او کہ ارے تینکہ تینا اراکن کہ ارے پش و پارس دننگ خواہک، او ٹائم کہ ارے کمبوتی مرے، دیر زیات خلنگے تو یقیناً کہ ارے اسہ بھاز بھلو غریب ئنا کہ ارے حق خلنگک یا کس اس کہ ارے ہندن پٹاٹہ اس ہفتہ کپ اٹی کہ ارے مشکل اٹی ہلیک یا ٹماٹر اس ہلیک یا کہ ارے ہندن مسالہ اس ہلیک یا بورہ اس ہلیک یا پتی اس ہلیک، اگر داتے ٹی کمبوتی مرے یقیناً کہ ارے اسہ بھاز بھلو کہ ارے حق اس خلنگک۔ تو مہربان، کمبوتی اسہ کروئی افک، دا گڑا ٹی کہ ارے خیالداری کہ ارے کروئی ءِ۔ انتئے کہ اسٹ تو غیر قانونی، ارٹمیکو کہ ارے غیر شرعی ءُ کاریم اس۔